ڪوٽ غلام محمد ۾ ڪرونا ويڪسين جي سلسلي ۾ ڪووڊ 19 سينٽر جو افتتاح تعلقه اسپتال ڪوٽ غلام محمد جي M S doctor Vishnu Mal ۽ corona جي فوڪل پرسن ڊاڪٽر پرڀات گر ڪيو. ڪووڊ سينٽر ۾ پهرين مرحلي ۾ عالمي وبا ڪرونا کان بچاء جي 90 ماڻهن جي ويڪسين ڏني وئي آهي جڏهن ته centre ۾ female ward, male ward ۽ registration ward ۽ A E F I ward قائم ڪيا ويا آهن. اڄ اسان باقاعدي ڪووڊ 19 جو افتتاح ڪيو ۽ اسان ٽي في الحال ته ڪجهه ٿوري تعداد ۾ آئي آهي. آئون تعلقه فوڪل پرسن ڊاڪٽر پرڀات گر جيڪو اڄ اسان جيڪو تعلقي اسپتال hospital K G M ۾ adult vaccinator centre جيڪو ڪورونا ويڪسين جي حوالي سان ان جو باقاعده افتتاح ڪري ۽ ان کي باقاعده چالو ڪرائي ڇڏيو اڄ کان اهو سينٽر رننگ ۾ آهي ۽ اسان وٽ توهان ڏسو پيا اهي ڪلائنٽ جيڪي ويڪسين ڪرائي ڪرائڻ آيا آهن ۽ انهن جي رجسٽريشن ٿئي پئي. Hospital Kot Ghulam Muhammad में डिस्ट्रिक्ट मीरपुर तालुका हॉस्पिटल कोट गुलाम मोहम्मद में कोरोना वैक्सीनेशन का अमल शुरू हो चुका है, जो कि हमारे लिए बहुत मतलब फ़ख्र की और एजाज़ की बात है हमारे हॉस्पिटल के लिए, और उसकी बाकायदा रजिस्ट्रेशन की जा रही है। ڪئميرا مين شاهل خاصخيلي سان گڏ Javed Kalro, Sindh T V news, Kot Ghulam Muhammad.